اڇا ته ڪيترا. جاچ هلي پئي ته ڪليئر چئي ڪونه ٿا سگهون پيا، جيڪي اسان جي سامهون آيا آهن اهي چار ماڻهو آيا آهن. هو ڪهڙي طريقي. اهي سڀ شيون هينئر ڪونه ٿو ٻڌائي سگهان ڇو جو ڪجهه ڳالهيون اهڙيون جيڪي. نه. ڪاٽ هڻي پوء گهڙيا آهن پوء سڀني کي. ٻي بجي کان وٺي پنجين بجي تائين. گهر ڀاتين کي يرغمال. يرغمال ڪري ڪري پوء هر هڪ جو جيڪو آهي سو جتي به سامان پيل هيو اهو اتان وڃي. سامان ڪهڙو کڻي آيا سر؟ ان ۾ ڪافي سامان آهي گهر جو جيڪو گولڊ وغيره ٿيندو آهي. هي هڪڙي دهشت گردي آهي، هي ڪو ننڍو واقعو ڪونهي ڪو، هن کي هڪڙو ٿريٽ به چئي سگهجي ٿو اسان کي به پر سڄي هن معاشري کي، تنهن جي ڪري هن تي هاڻي ايجنسيون ادارا يا اسان جي پوليس صحيح ڪم ڪندي انشاء الله رزلٽ جيڪو دهشت گرد آهن يا جو هڪڙو ان ديدا دلير سان اچي گهرن ۾ داخل ٿي ۽ ڪن ان کي ته ماڻهو ڇا ٿو چئي سگهي، ڪڏهن ڪوئي سپاهي به نه ورتو آهي، ڪجهه به ڪونهي ڪو، جنهن ۾ شانتي سان رهندا آهيون، ڪاڏي به اسان ويندا آهيون، هڪڙو ڊرائيور ۽ مان ويندا آهيون پيا يا جيڪي اسان فيملي ميمبر اسان ڪڏهن به ڪا ڪٿي به ڪو گارڊ رکيو ڪونهي ڪو، هتي اهڙو واقعو ڪونه ٿيو آهي نه ڪو اسان جي ڪنهن سان ڪا دشمني آهي. هتي اسان وٽ ڌاڙيل ڪلچر هيو ئي ڪونه، هتي ته سڀ ڪو عزت زندگي پيو گذاري، ذاتي دشمنيون الڳ شيون هونديون باقي ٻيو هتي ڪجهه ڪونهي. قانون مان ڇا اميد؟ اسان بهتر اميد رکنداسين. ڪنداسين اسان دل شڪستا ڪونه آهيون. اوهان سان. ڪيو آهي سي ايم صاحب رابطو ڪيو آهي ڊي I جي ڪيو آهي بلڪل رابطو ڪيو آهي. انهن جو. انهي ۾ آهن ته توهان سان جيڪو آهي سو انصاف ٿيندو ۽ صحيح جاچ ٿيندي. هي هينئر تازي ٿيل آهي اڃا مان هاڻي ڪراچي مان آيو آهيان اهو هينئر مان ڪليئر ٻڌائي ڪونه سگهان پيو پر ايترو آهي ته وڏي پيماني تي thank you sir.